يقول بن سالم علي من أرضنا هات لي خبر، والظاهر ان وضع اليمن لا زال تحت الاختبار، والظاهر ان وضع اليمن لا زال تحت الاختبار. متاه باتتفعل الخدمة وبيزول الخطر، متى باتتفعل الخدمة وبيزول الخطر. ما نسمع الا ذاك صرح ذا رجع هذاك طار، ما نسمع الا ذاك صرح ذا رجع هذاك. وما دام ان الوضع عادة هكذا يا اهل البصر، انت تخيل انك احسن شخص واللي صار، انت تخيل انك احسن شخص واللي صار، وتخيل ان بلادنا زينة كم الدوحة قطر، وتخيل ان بلادنا زينة كم الدوحة قطر، واللي وسط سيون يبغى تريم يركب على القطر، قطر، واللي وسط سيون يبغى تريم يطلع القطار. وتخيل ان الكهرباء تيار هذا استمر، وتخيل تخيل انت تخيل ان الكهرباء تيار هذا ما تنطفي الا دقيقة في السنة 4 مرات، ما تنطفي الا دقيقة في السنة 4. وتخيل ان الغاز والبترول والديزل سبر، وتخيل ان الغاز والبترول والديزل سبر، والسعر نازل تاخذه اي وقت دايم في سبر، والسعر نازل تاخذه اي وقت دايم في سبار، في سبار. وتخيل اسعار الذهب صارت كما سعر المدى ندر، وتخيل اسعار الذهب، وتخيل اسعار الذهب صارت كما سعر المدر، والرز والسكر رخص والبر يملا كل دار، والرز والسكر رخص والزيت يملا كل دار. وتخيل انك وانت تتخيل يجي واحد عور يصدمك ويوقف خيالك او يصيبك بالعوار. وتخيل انك وانت تتخيل يجي واحد عور يصدمك ويوقف خيالك او يصيبك بالعوار. هو هكذا وضع اليمن. نعم، حاله هو هكذا حال اليمن. ذا اليوم مقلق ما استقر، حتى خيالك تنحرم منه ولا لك شي قرار. هو هكذا وضع اليمن، ذا اليوم مقلق ما استقر، حتى خيالك تنحرم منه ولا لك شي قرار. والعاد باطول ومتفائل بزخات المطر، لكن عاد الطائرة للآن ما جات المطر.